እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናሃቱ ይሁን ቅዱሳን ለማት ንርቃል ምርቃ ናመርገም ዘቀየረሉ ግዜ አለ አይ ነው ሰርፕራይዝድ ኮኒኹም ግን እስኪነን ብቦ መጽሐፍ ቅዱስ አዚድ ሐቁሰና አነ መጽሐፍ ቅዱስ ጥበብ መጽሐፍ ቅዱስ ምስተዋል መንፈስ መጽሐፍ ቅዱስ ሐቂ መጽሐፍ ቅዱስ ምርሒት መጽሐፍ ቅዱስ ዘይበካ ነገር እኮ ይዘ ይል ባቢ ካን መጽሐፍ ቅዱስ ትርጉሙ ባዕሉ መጽሐፍ ቅዱስ መኻኒ አብ አሰርተው ሐሙሽተ ፍቅድ 23 መጽሐፍ ምሳሌ ኸም በልኩም ከምዚ ይብል ሰብ በመላሽ አፉ ይሕጎስ ወ በግዚኡ ዝረብ ቃል ክንደይ ጽቡቕ ቃል አምላኽ ጥዑም እዩ እሞ ኣብ ግዚኡን ብግዚኡን ክኸውን ከሎ ኣብ ደይሰና ይልካ ሕጂ ዝተውዕል መክብብ ሳልሳይ መርሃብ ካብ ሓደ ሳ 10 ንኩሉ ግዜ ኣለዎ ኢልካ ንኩሉ ግዜ ደለዎ ንሞት ግዜ ኣለዎ ንምውላድ ግዜ ኣለዎ ንምማት ግዜ ኣለዎ ሐጂ ትነጥቢ እንታይ እዩ ንምብካይ ግዜ ኣለዎ ንምሕጓስ ግዜ ኣለዎ ደው ንምባል ግዜ ኣለዎ ንምውዳቕ ግዜ ኣለዎ ንሓዘን ግዜ ኣለዎ ንስሓቅ ግዜ ንኩሉ ግዜ ኣለዎ እቲ ሓደ እቲሓደ ክኣቱ ይክእልኒ ኢልካ ግን ኣስተውዕል ሓደ ቃል ኣብደይ ቦትኡ ክትዛረቦ ከለካ እንዲ ኣብደይ ግዜኡ ክትዛረቦ ከለካ እንታይ ከም ዝኸውን ርእዩ ምሳሌ ሕጂ ንመለስ 27 ምሳሌ ርእይዎ ኣብ ምሳሌ 27 ኣዝዩ ድገርም ቃል ኣሎ ኣብ ምሳሌ ኣይምን 26 እንታይ 27 ዳ እንታይ ኢሉ ክዛረብ ከሎ ኣንጊካ ንድሕር ደኣ ኣብ መደቀሲኡ ከሎ ነቲ ሰብ መርዕካዮስ መርገም ኢልካ ተብለኩም ኣለኹ ነቲ ሰብሲ ኣንጊካ ኣብ መደቀሲኡ ከሎ ድሕ መርዕካዮስ ዳርጋ መርገም ኢልካ ይቕየር ኣሎ ፅቡቕ ድቃስ ከሎ ኦማይ ጋድ እቲ ኣንጊሁ ዓውሉ ንምፃ እዩ ዝምረቕ ከም ዝረግሞ እዩ ዝቁፀር ኢልካ ምሳሌ 27:14 ተቓል ኣይኮነን ደቂሱ ኣሎ ፅቡቕ ድቃስ ይሓልምህሉ ደኺሙ ድዩ ሰሪሑ ድዩ ደልዩ ደቂሱ ኣሎ በቃ ፅቡቕ ድቃስ ከሎ ብዓራቱ መፅኻስ ዩዋር ፕለስ ተባረኽካ ኢኻ እግዚኣብሔር መሳኻ እዩ መርገም ይንዑ ኢልካ መርገም እዩ እቲ ቓልካ ይኮነን ትመርገም ኣብደይ ግዜኡ ዝወፀ ቓል እዩ ኣብደይ ግዜኡ ዝወፀ ቓል እዩ ብጣዕሚ ስምዖን ሕጂ ምሳሌ ሳልሳይ ምዕራፍ መክብ ካብ ሓደ ክሳብ 10 ሚን ምሳሌ ዋትኮል እያ መክብ 3 ካብ ሓደ ክሳብ 10 ንኩሉ ግዜ ኣለዎ ኢልካ ንምውላድ ግዜ ኣለዎ ንምማት ግዜ ኣለዎ ኣብ ገለ መዓልታ ውስደደሎ መልእኽቲ ኣለዉ ኣሕዋትና ደቅና እና እንታይ ብሎም ነረ ንሓደ ቆልዓ ምስ ተወልድሎ ትቆልዓ ኮ ኩሉ ሰብ ኢንጆይ እንዳገበረ ግፍቲ ሒዝሉ እንዳመፀ ክዳን ጓልቲ ኮይና ወዲ ሒዝሉ እንዳመፀ ገሊኡ ን ፅቡቕ እንዳተመነየ መፂኻስ ብታሕሚ ኮይ ድገርም ወዲ ክንደይ ዓመት ግን መውት ትኸውን እንተይልካ ሲ ሓቀ ነተዛሪግ ሓቀወ ክመውት እንዲ ክመውት ኮ እዩ ሽዑ ግን ኣብቲ ገዛ ግን መርገም ኢኻ ትዛረብ ደለኻ መርገም ዝገበሮ ትቓል ኣይኮነን ሓቅነት ይኮነን ኣብደይ ግዜኡ ኢኻ ትዛረቦ ዘለኻ ኣብደይ ግዜኡ እዚ ኩሉ ሻዕ ኣብደይ ግዜኡ ድ ዝረብ ቃል ኣብ ሰብ ሓዳር ሕጂ ክመፅእ ኣብ ሰብ ሓዳር ሰብኣይን ሰበይትን ይኮራረ እዩ ሰብኣይ ይኽሪ ቆጣቆጥቆጥ ዕብል ሰብኣይ ሰበይቲ መፅ መንፈስ ዳኣት ተዋሂብና መንፈስ ዳኣቲ ግን ተዋሂብና ተይላትስ መርገም ይብለካ ኣለኹ ንዕኡ ወይ ሰበይቲ ከዓ ኩሪላ ትቁጥዕ ኩሪላ ቁጥዕ ኩሪላ ቁጥዕ ሰብኣይ መፅ እዩ መንፈስ ዳኣቲ ግን ተዋሂብና ፅሑፍ ከምኡ ኣይብል እዚ ስ ይብለካ ኣለኹ መርገም ኢና ወይ ከዓ ሰብኣይ ጎነፅ ጎነፅ ብል ገፃ ሂባን ያሃድም እታ ሰበይቲ ምፅእ ኢላ ኣፍ ቅሮይ ግን ዝብለካ ትመፅሓፍ ኣፍ ቅሮይ እዚ ሕጂ ንዑ መርገም እንደሰይ ምንታይ ስኻ ከዓ ንስኻ ከዓ ጎነፅ ጎነፅ ትብል መገዳ ትኸይ ተዕምፅ ኣይትእዘዝን ተኣዘዝዮ ይግን ዝብለክ ትመፅሓፍ ተኣዝ እቲ ቓላ ኮነን ትጌጋ ኢለካ ኮ ካብ ድቃሱሲ ባሪኽካዮ ኮ ከም መርገም ድልወጥ ዘሎ እታ ኮይኑ ኣብደይ ግዜኡ ቅዱሳን ኣብደይ ግዜኡ ዝዝረብ ቃል ኩሉ ሻዕ ሊተራል ናብ መርገም ይቕየር ከም መርገም ኢ ድቁፀር ኣብቲ ሰብ ኢልካ ኣነ ሓደ ነገር ክብለኩም የሱስ ክርስቶስ ኣብ ሉቃስ 4:16 ታትንቢጢ እስያስ 21 ካብ ሓደ ስጋዕ 3 ደላቓል ሒዙ ይመፅ ምሽ የስ ንትሑታት እንታ ክገብር ከበስር ንድኻታት ከበስር መንፈስ እግዚኣብሔር ኣብ ልዕለዩ ሕወማት ክፈውስ እሱራት ክፈትሕ ዓመት ዕልልታ እግዚኣብሔር እዮ ብ ክነግር መፅ ኢሉ ደልያ ዘለኹ ግን ሳይኩነት ሕጂ ኣብ ትሕቲ ኣ ዓመት ሕነ ምፍዳይ ከዓ ድብላ ኣሎ ሕነ ክፈዲ መፅ ንብል እግዚኣብሔር ኣብኣይ ተዛሪብዋ
أي تزرع بان كريستوس يسوس مهنياتو إنجيل يوحنا سلستة عسرت حمشة سبع عسر شو عاد كده حن بركة فاي مثلا كريستوس أتي إذا أبير حنا خفدي أتقطع له ولا تناشو عاد عمت مكرع جزي يكون حج خزاره وجزي يكون تسقى يصبه متحج كده حني متحج هو تكبي متحج نسام كل شيء عبدي جزي وزرب قال استوعب عبدي بوتو زرب قال دي جزي تخوين تقال مس جزي تخويني لك oh my god تري خيا خا أبو جزي تخوين تخم دم تسرع يا صبر جرو تزاري وايت هم سالي مجمع لازم بقوا مات عسر تربعة عسر عسر سالم سالي سب بملاش أفي حقو زربات رأي ديكونا خا إلكا بجزي زرب قال كأخذ ديك صبر يقول لك هاي اللو قال كا بجزي عبدي جزي تخويني جن نعها أي بارخ نتسب أي هنت حق خنسو بزيرب حترف مسالي صبر جرو مسالي عسر شو عاد تايلوه نام مرجمين السب زغير يقول سيسك أبجزي مزراف سكن اللامت إذا ما اللي تايو ما تحقق نص ما كبر عسرة معرف أضرب عت الحمشة تايل كم تحقق نص خزارة كل من فسك قطعة تلا على كايلك حدا سب قطع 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 إلى تسمتي كاسي هي تخكل كويلن دا تتعرف هي دا تراجع ما تسمتي كاسي تخكل يلا خان تقول ذا الله خطلو تخكل كهاد الله إذا بنك أطفو إن أمر جميز غيره تايل كا تعجستي وزح وزعت هدي أمو لك هدي حق أني تات بحرني تات في كويد وما ديكو إلو تل مدينك نقرأكم تم حق أني بحرني تات مع قبل بحيل خمس كله تحيته بمتحلفه ودي قايم متحلفه تم ديفو تقول حياة لاس لازم وصله مع قبل سمعت أم سوق قافو تقول يوم موت أنا تزق الدسان أنت هلا لهم معتي بديك زي إنه زاره ولا لنا أبديك زي إنه زاره ولا لنا صبغ أيك ما تسين حق أنت يوم وحق بديك زي أدخل لكن ترجمي ولا نجر أو جزء مزرعة أو ساعة مزرعة هدو إلكا مزرعة نتب بنتب يسوك قطع يسوك هدو عنده من سبب أستغى تع تع أبدأ جخنا أو وش تبى أسمه سخونا أبدأ جخنا وش تبى أسمه تسات زارو ده لا سوت زارو ده الحلفو رجع سأل حد جزء كو في الكات حد جزء كو زن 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 زعركي يتردع كان برزح حوي زن أها كويب لك أنا هنا دينا حتى جاينا ينو واي ممتاز تعسالو أو جزء تزاريك أعطاش أوان جنت هزارة بمسحة قد استهلكها مسكور رئيس من حرام مجد تجاتين كاس مسنا بس كو مس مسكور آخر أنا بس بأس حيش لك كور رئيس أبل عكا أبدي جزيو لازم قدسان أب جزيو مزرعة من الله بحنسة نقل قل سبات بحنسة أب حدار دلنا سبات بحنسة أن مهار دلنا سبات بحنسة أن أتنو دلنا سبات نوح خير فقرنا أب جزيو مزرعة من الله أب ساعته بدي جزء يدو زرب قال جن حق أنت حق أنت حق أنت يدو لو نووي سرح خاطكم بالخاطر لك الساعة مزرب كا زلوم لكم تخولوا سباتي يار سو بلس سلام كم يتنحكم كبرات خاطات التمدبنا ما تحقق لسك زرب كله أو قبرها ورد عصر تشعته جست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهم كم زلون خل التعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاتو وانتو زرقحون أماني قال أملاخ زاتو وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زن قبر قولو سي ربعة عصر شدشي إذن أبخاتكم تنقري دبدا بي نابلو دوك يا قلتكم كم زن باب قبرو أبلو دوك يا زن بردك أبخم كم تن باب قبرو إزميلو ما قدوسان تكسي شير بزبل لومي أزاراربا لومو دا زاراربا شير إمو سكام زن قبرو أبي يوتيوب كتكاتا تولو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجي خاء أبصبح للوك فيديو متان كمتصاكم تتبارخ كل خالوات متان كمتصح أبتحت زلا أبي يوتيوب أبوستل حنش شميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيب كأيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تبارخ فلالي حاناتن أميون فلتأت قال أملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توكسنا